السلام عليكم. جيناكم بثغرة العربي اللي نزلت جديدة في تيك توك. أول شي لازم تحتاج أول تطبيقين، ال VPN والبايثون. تدخل على ال VPN، يعني تتأكد كل شيء، ومال start VPN يقول لك رمز، اعطيه رمز من الاعدادات ووثقه. بعدها تحط ال VPN تفعله وفي التيك توك يعني، وترجع على هنا على ال VPN عفوا، تكتب تيك توك. تشوف وينها. www.tiktok.com. تدخل على أول رابط، تنزل على هذه، تنزل تنزل تنزل، تشوف هذه، تسوي كذا، تمسح هذه دقيقة. من هنا وتنسخ. ولازم تكون محمل الملف في قناة التليجرام. هذه القناة تدخل من هنا وعلى هذه تحت، وحفظ فيه الملفات. والحين ينحفظ عندك. تدخل على بايثون open وتبحث عنه، يعني اكتب هنا ايش حيطلع لك، حربي. تدخل هنا تفعله، بيقول لك هذا اللي توك نسخته، هذا الكود كذا تمام. تحط مسافة من هنا، بيقول لك حط يعني ال user اللي تبغاه انت، مثل دقيقة واحدة. هذا مثل كذا، وتحط هيك عال، لأن الحين مستخدم هو كذا. الحين تم، الحين هو تم. دقيقة بس، هذا الحساب تم كذا، تم تغير ال user لحسابه لعربي. وبس، لا تنسى ال like والاشتراك في القناة.